Hello les filles, j'espère que vous allez bien, que tout se passe à merveille pour vous. Je تكونوا كامل بخير وعلى خير كي تكونوا تشوفوا هذه la vidéo. اليوم c'est une nouvelle vidéo. La vidéo تاع اليوم elle est, on va dire, un petit peu spéciale par rapport aux autres vidéos parce que je voulais vraiment partager mon expérience avec vous et vous conseiller par rapport tout ce qui est accouchement, être enceinte, une femme enceinte c'est quoi, etc. Donc je tiens à préciser avant de commencer cette vidéo باللي أنا je ne suis pas un médecin gynécologue وما عندي حتى علاقة مع la médecine, on est d'accord là. برك je partage mon expérience avec vous وش علمتني l'expérience تاعي. Donc comme vous savez tous déjà باللي je suis une femme mariée, j'ai un enfant de 15 mois دوكا. Ah oui, que belle, ça grandit vite. Donc voilà, je voulais vraiment partager avec vous mon expérience. Donc restez jusqu'à la fin si ça vous intéresse ce genre de vidéo. Maintenant, ça, je t'abonne à la chaîne ou t'activer la cloche. Et je vous laisse comme d'habitude le compte Instagram quelque part là. N'hésitez pas à aller checker. Et sans plus tarder, on passe directement à la vidéo. Donc pour commencer, j'ai 24 ans. Je suis tombée enceinte à l'âge de 22 ans. Voilà. Donc le bébé Hadaya, c'était pas prévu. Donc c'était pas prévu tout simplement. Mais je ne regrette absolument rien. Il faut savoir que avoir un enfant, c'est la chose la plus belle au monde. Depuis qu'on est petite, surtout nous les femmes, on va dire même, enfin même les papas, mais هنا ماناش حنهضروا دوك على les papas, حنهضروا علينا حنا tant que femmes. Déjà, je m'excuse d'avance على الحس parce que هنا يقتلونا بلي travaux. Donc voilà, نعاودوا نوليو السوجي. باللي les idées تاعهم كاع مخربطين. باللي c'est la chose la plus belle. حنا ملي نكونوا صغار tant que filles, on joue avec les poupées. هذه c'est logique. عنا عفسه باللي ماما جيبي لا بوبي فلانيه نديروا لها الحليب نبدلوا لها لي كوش خلونا ميم باربي ميم سي نورمال حنا هكذا سي اني سي اون نو. قبل ما نبدا نكمل في هذا السوجي جو تيان à préciser pardon un petit truc. انا هاد لا فيديو راني حنديرها pour conseiller les filles باللي ربي يرزق من جميع واحد محروم من الدريه وربي ان شاء الله ما يحرم حتى واحد الدريه. و جو ميكسكوز دافونس بالك الا ما عرفتش نهضر ولا هضرت عفايس تما ما تنساوش بلي جي كو 24 ans ما عنديش اون اكسبيريونس ايمونس انني نهضر على الاكسبيريونس تاعي بيرسونيل واش جوزت انا وماذا بيا نفيد لي جون في بالك باسكو انا à mon âge نهار اللي عرفت بلي جيتي enceinte j'avais besoin de ce genre de conseils. Donc على بالي بلي كي تسمعوا حكايتي ولا qui te mon expérience par rapport à l'accouchement ou être enceinte en général et tout, ça va vous aider. Voilà. Bon, pour commencer, Anna, je suis tombée enceinte à l'âge de 22 ans. Ce n'était pas prévu. Alhamdoulilah ya Rabbi, rizq min indillah. Donc, فرحنا بزاف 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 بزاف. واني شافيه ستوري تايم فوالا. اني شافيه بلي هذاك النهار كنا récemment جينا من لا تركيا. دونك اللي مازال ما على بالهم ولا اللي راهم جدد هنايا انا عشت ديجا 2 ans في لا تركيا وهذيك لا بيريود اللي كنت تحت فيها انسيت سيتي لا بيريود تاع الديميناجمون من لا تركيا كي عاود وليت واو منال واو عندك كليماتيزور واو ما عبيش كيفاش طحت فيها شديتها ولي نبدا ليسونسيال راني افون في السوجي. دونك فوالا قلت لكم كنت en plein déménagement كنت موليه للجزائر و سيتي لا بروميير فوا نروح فيها البحر كان الحال مازال سخونيتو. دونك كوم باغازار داك النهار رحت انا وماما لا بلاج وهذاك انا جادور لا بلاج جادور تو سكي شمس برونزاج اي تو. كوم باغازار هذاك النهار سيتي تالمون بيزار باسكو كنت تحت الباراسول ماما تقول لي روحي برونزي نقولها نو جي با اونفي كدا كدا كدا. قالت لي مي سي با بوسيبل قالت لي واقيلا تو دوا فير دي اناليز باك كيف شلانه باك كي عيانه بالك ايتو ايتو. دونك هنا مازال ما بانت الحكايه. ابخي كنا رايحين باش نبدلو تو سامبلومون. دونك ابخي لا بلاج كنا رايحين فيغ لي وين يبدلو لي فيستير ولا جو سي با انايا رايحين في طريقنا التماتيك حتى اليوم مازال شافي عليه حتى شفت لو غارسون اللي دالي عقلي. دونك انا يفو سافوار كو ما عندي حاجه في الدراري سي سامبل بس بيان كنت باسكو بالك جافي با ديكسبيريونس وميم لا فاصون اللي كبرت بها ما كبرتش شغل اونتوري دي بيبي. دونك حتى كنا ماشيين هكذا وماما يتهدر وماما سي جور دو بيرسون اللي تبدا كي تهدر ما تحبهاش سي سامبل ويتهدر ويسيكسبريم وكذا وكذا حتى دارت هكذا قالت لي منال
شغل ما لقاتنيش دارت موراها حتى لقاتني مع واحد الولد يا عمر داك الولد ديجا دوك مازالو في راسي لي شوفو بوكلي هكذا بلون لي زيو فيغ الله يبارك عليه و قاعده نعبس له في حناكو شغل قريب نبدا نهجم عليه ونعضو شغل طلعت راسي وشت فيها قلت لها وشنو قالت لي هيا قلت لها سني بك دقيقه وجوغ لو بابا تاع لو غارسون هذاك كان يمشي وشغل مع وليدو شغل يخزر فيها هكذا شغل واش بيها هذه مهبوله شغل اتقي وليدي شغل خاف عليه وهي طفله سي با نورمال واقيلا تي انسانت و سي فري ان فين كون سيتي الكا كي دونك دخلت للدار اي تو في الطريق ماما قالت لي فوالا هاهم ليك لي تيست دو غروسيس هاي اللي كيفاش تيليزيوهم اي تو قالت لي ودي لي بالخبر دخلت للدار هكذا سون ريان دير ا مون ماري فوالا ودخلت ودرت لو تيست و ان فين كونت لو بروميير خرج بوزيتيف ah ouais non il y a une erreur c'est pas possible je suis encore jeune non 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 aussi le deuxième test كيف positif ou genre خرج بالخف ما سنيتني 2 minutes et 3 minutes ni والو خرج بالخف bon alors là je suis pas le genre de personne qui elle peut garder un secret n'importe quoi في دقيقتها طلقتها قلت له écoute je suis enceinte فرح وهنا بدات une nouvelle vie pour nous tant que couple où on a formé notre petite femme. Voilà. La thématique بدات la grossesse normale comme chaque femme normale بدينا درت رحت عند الجينيكولوج تاعي قالت لي oui effectivement vous êtes enceinte et tout j'étais à 28 لا مش كيش يقولها mais je pense 28 jours عرفت هكذا 28 jours de grossesse je pense ça voilà les premiers 3 mois تاعي j'ai pas eu de problème alhamdoulilah الوحم تاعي جاز نورمال ماشي وحم جوغ من داك كنت تحب الدجاج جلده تاع الدجاج سورتو ما بيش تعرفوهم مي ورق عنب عفسه في سوريا ليسونسيال كنت تاني توحمت عليه تشهيتو ايتو سينو الوحم تاعي جاز نورمال دي فوا دي فوميسمون مي فريمون ماشي حاجه كبيره مي جاتني عاد فنيين والرقاد كون با بوسيبل فريمون هذاك النهار وقيله لا بيريود تاع لا غروسيس تاعي كامل جوزتها غير راقده وتفنيت نعاود نشعل لاكليم سمحوا لي ما قدرتش سخانه ابري بديت ندخل في لي 6 موا تاعي ان ساشون كو انا هذيك لا بيريود كنت نقرا دونك كنت نقرا في لافاك وكنت نروح جو فولي با ليسي تومبي باسكو جي بوكو ليسي تومبي نهار اللي تزوجت كي رحت لتركي تاتا دونك فريمون لعبت بزاف مي زيتود وجامي حكمت في قرايتي كيما لا بيريود اللي كنت فيها اونسانت سي فري جاتني على القرايه جوغ غراف نشد كتاب بلوتو الريجستر هذاك نحفظ افون اي تو حتى مالوغوزمون لحقت ال8 موا وواحد النهار شغل كنت راقده في الليل وبداوني دي كونتراكسيون ان ساشون كو انا ما نعرفش سي كوا لي كونتراكسيون مي نحس السطر في ظهري وفي كرشي كي بداني لي كونتراكسيون بونكم عباك هاد لي طرافو قلقوني والله العظيم غير قلقوني ليسونسيال بداوني دي كونتراكسيون هاد لي كونتراكسيون هما بداوني في الليل وبديت نشوف باللي يروحوا ويعاودوا يوليو دونك غد من داك الصباح رحت عند الجينيكولوج تاعي en sachant que il faut savoir بدلت انا الجينيكولوج تاعي كانت في الجي سنتر في ميسونيي حاجي فوالا سيتي دكتور حاجي طالبي فوالا دونك دكتور طالبي و ابري انا جو فولي اكوشي في واحد لا كلينيك وهي ما كانتش ديسپونيبل تيماتيك وكانت تخدم en partenariat ولا عفسه هكذا avec une autre clinique اللي انا شغل ما عجبتنيش وسمعت عليها بزاف عفايس donc je voulais pas et j'étais obligée de changer tout simplement de gynéco où je l'ai changé à 6 mois de grossesse donc بديت تبعت عندها الطبيبه tout c'était bien c'était super رحت عند حميده وقلت له voilà j'ai des contractions est-ce que c'est normal sur place dès l'échographie et il me dit que vous êtes en pleine menace ou تقدري تزيدي à n'importe quel moment j'étais vraiment pas prête mais vraiment pas du tout prête en sachant que je suis une personne اللي grave paniquée في هاد العفايس ونخاف بزاف دجاجة ميتة genre en sachant que pendant toute ma grossesse j'ai pété des câbles pendant toute la nuit
كنت نبكي نبكي بالشهقه ونقول له راجلي راني خايفه نزيد راني خايفه ما نلحقش نشوف وليدي راني خايفه كذا وليت تو سامبلومون شغل عندي شغل وليت بارانوياك تو سامبلومون وليت بزاف نخاف زاد الطبيب تاعي كمل عليا وقال لي بلي راكي اون بلان موناس وتقدري تزيدي و سي دانجورو باسكو لو بيبي لي بومون تاعو مازال ما كتملو دونك لازم ديري واحد لانجيكسيون وعطاني دي كورتيكويد فوالا دونك قال لي لازم تحبسي قرايتك وتقعدي في الدار في الفراش وما تبوجيش كامل و pas d'effort, pas de sortie, pas de drogue, pas de tout ça. Encore une fois, j'étais obligée d'arrêter mes études et je suis restée à la maison. 9e mois. دخلت 9e mois, بديت ننتامي في 9e mois وتو دان كو واحد النهار راني شافيه كنت لا شامبر كوشي حتى j'ai perdu les os. Voilà, j'ai perdu les os. رحت عند راجلي قلت له j'ai perdu les os. Alors là, هذيك لاكسون في حياتي كاع مش هنساها. قلت له j'ai perdu les os خزر فيا كيف البيسي قال لي en sachant que بزاف درتها له هذه دونك على بها ما امنيش دان كوتي عنده الحق دونك خزر فيا كذا قال tu te fous de ma gueule وكمل وانا صح وجيتي en plein panique genre grave en plein panique في التليفون لعبت ولا الو ماما j'ai perdu les os قالت لي كيفاش tu as perdu les os تاني شغل كوم باغازار هذاك النهار واحد ما امني نضنا رحنا نجريو la clinique en sachant que j'ai perdu les os j'ai eu aucune contraction والو ما كاش كاين كامل les contractions والو je me suis bloquée justement انا علاش راني حابه نحكي اكتيفيتي ولي زيرور اللي انا طحت فيهم tellement apparemment بانيكيت alors que هي حاجه تاع ربي وحنا شغل نتكلوا على ربي وخلاص tellement paniquée genre apparemment je me suis bloquée هكذا c'est psychique et tout donc il n'y a pas eu de contraction logiquement mais باش نسي نفهمها لكم le plus tendre possible genre j'étais pas prête à accoucher d'un côté et de l'autre côté j'ai perdu les os donc entre temps les bébés داخل كرشي راهم يروحوا les os en même temps il y a plus de quoi respirer il y a plus rien qui protège mon bébé et tout donc j'étais en panique totale encore زدت ستريسيت روحي طفله يا ربي كان خدام il était au bureau بعثني الفوقه قال لي c'est bon vous allez accoucher دوك يجوك les contractions et tout ما جاونيش les contractions قعدنا نستناو داروا لي une injection pour accélérer les choses et tout simplement pour créer de fausses contractions on va dire voilà donc ça m'a rien fait je vous promets c'était la nuit la plus longue اللي جازت في حياتي بلو ستريس وقعدنا نستنى داروا لي اون دوزيام انجيكسيون عاود شاف لي لو جينيكولوج تاعي عاود شاف لي وقال لي بلي نو با انكور ما سا فو با الفير انا الكلماتيك خلاص شوفوا بغيت نشوف كلش كحل سي سامبل جو فولي كان سول تروك سي بيان فوار مون فيس باسكو بديت نبانيكي وخفت والكلماتيك خلاص شغل دير لي سيزاريان ميزاريان دبر راسك خرجوا لي الولد ما يشحبكش ما يصرالو بريف لو جينيكولوج بحميده il a tout fait مسكين ديجا حرقت له راسو داك النهار il a tout fait باش تكون عندي باش يدير لي بون اكوشمون نورمال mais انا قعدت نستريسي donc tellement c'était vraiment stressant ou avec tout ce qu'ils m'ont fait comme injection سيا وكلش mais ça n'a pas marché. À 6h du matin, c'était le dernier check لدرتو pendant toute la nuit هذيك. Donc c'était le dernier check وقال لي ça veut pas le faire. بالك انا حنديروا لك سيزاريان. وانا في قلبي طليت لي على قلبي انا هذاك واش كنت حابه وهذاك واش كنت نستنى. انا je voulais pas un accouchement naturel. انا j'avais peur de ça. Vraiment j'avais peur de ça. Je voulais vraiment une césarienne parce qu'apparemment tu sens rien. tu sens rien تا monsieur هو يقول لي دوك نزيدوك سيزاريان حتى 16h30 نو حتى 15h30 ما بيت دخلت البلوك اي تو باش يديروا لي لاغاشي داروا لي لاغاشي الحق سيتي سوبر بيان سيتي مانيفيك الوغ لا لو ميدسان انستيزيست à 16h25 minutes زاد وليدي دونك وراوهولي وراوهولي دونك فوالا خزرت فيه هكذا سي بون هذا هو البيبي زرق
خرج زرق من كلشي جون الزرق ما كانش وين يزيد tout de suite كملولي et tout ومن بعد رحت لا شامبر تاعي وحدي j'étais toute seule dans ma chambre كانوا يستناوني la famille et vraiment مانيش حابه نبكي vraiment c'était le plus beau moment في حياتي كاع هذيك دقيقه باسكو Pardon le sujet parce que le moment اللي داوني في le lit ودخلوني la chambre j'ai vu mon mari الحاجة اللي نموت عليها في الدنيا هذه داك لو مومون وكاع يضحكوا وكاع يستناو فيا و لي بوكيت فلور و فريمون هذيك دقيقة شو خلاص جابوا لي كاوكاوا جابوا لي كاوكاوا بيان سور منال ما كنتش ما نعرف كيفاش نشد ان بيبي مي سي غراف ما كنتش ما نعرف كيفاش نشد ان بيبي ونشفى تاني ان مومون كي ما فريمون توشي قبل ما ندخل البلوك سي كو راجلي شغل يقولك ان الجنة تحت اقدام الامهات وسي فغي بس كبالك هذاك لو مومون نحسو بزاف عفايس وانا وحده حسيت بزاف عفايس كونطخ مش حابه نخلعكم ولا نو لوان دو تو سا سي مانيفيك فريمون سي مانيفيك سي جوست كو هذاك لو مومون تحسوا روحكم باللي شغل خلاص شغل ما كاش شغل لا كي تقولي باي باي للناس اللي تحبيهم وراكي داخله البلوك وراكي حتزيدي وما عندكش حيصرا وسورتو كي ما تعرفيش في هاد العفسه جور فريمون جافي بيرسون اللي يقدر فريمون يعطيني الطاله تاع الصح دونك سي بور سا نهار رحت جي با بري بوكو دو شوز سي سامبل دوكا ندوزو لي كونساي دوكا خلصت حكايتي دوكا ندوزو فيت في لي كونساي j'ai pas vraiment beaucoup de conseils à vous donner c'est juste que ne vous stressez pas. Ne regardez pas des vidéos sur YouTube. C'est bien de se renseigner sur Google, YouTube, tout ce qui est grossesse, des vitamines, des trucs bien à faire et tout. Hadouma Kamil, c'est bien. Par contre, il a un petit qui m'a tout simplement. Ma ta'afi walou la grossesse, okhadi ma ta'afi walou. Je vous promets, okhadi ma ta'afi walou. Parce que hadik dqiqa, هاد العفايس انفحبسوا. هاد العفايس يصراو من عند ربي سبحانه وتعالى. هو هذيك دقيقه داير لها تدبير تاعها هي ça va passer vite fait ça va pas prendre beaucoup de temps donc يا ربي واحد 15 minutes maximum 15 minutes vous allez accoucher ان شاء الله وحتنساو هذيك دقيقه كاع انا واش راني شاف كاع لاكوشمون تاعي سي بيان هذاك لو ميسان انستيزيست وبلي طبيب كان يتقعد بيا بحميده ويقول لي انتي خوافه بلان سيزاريان جاني لو فورير ما تخلعوش روحكم وما تستريسيوش روحكم خليو لا غروسيس تاعكم تجوز لو بلو نورمالمون بوسيبل كيما ربي وكاتب تو سامبلومون انا لو ميدسان تاعي الحق الي مانيفيك ومانيش حنبدلو ميم لو كان جو سي با انايا دونك ميم لا سيزاريان تاعي ليترالمون فيها هكذا هاي ليك لا سيزاريان تاعي تو سامبلومون ما تبانش كامل لونتروتيان كنت نقول لكم باللي تو سكي كلينيك موا جي اكوشي ا لا كلينيك رفاق الفتح اللي جايه في ولاد فايده chez le médecin gynécologue Bahamida docteur Bahamida vraiment le médecin il est magnifique c'est un bout de sucre l'équipe تاعهم كاع في هذيك لا كلينيك elle est vraiment magnifique انا سيزاريان دوكا مور ما سيتها جو بريفير باسكو فريمون ما سوفريتش بها بزاف ابار عندكم les 5 jours الاولين c'est pas aussi facile que vous croyez rien n'est facile dans cette vie mais انا pour moi si c'est pour mon fils اللي عندي اليوم نعاود نديرها 60,000 مرة parce que mon fils il mérite tout le bonheur و je suis fière de moi قدرت ندير هاد العفسة وانا اللي كنت نقول على روحي بلي ما نقدرش ندير هاد العفسة وانا جميتة و امبوسيبل اي تو en fait quand درتها دونك ديروا في راسكم بلي ميم نتوما تقدروا ديروها سي سامبل كل شيء يجوز في هاد الدنيا راني اليوم قدامكم راني لاباس بيا ندير لي فيديو سور يوتيوب ونضحك ونصوتي والحمد لله يا ربي جو سي با ما عنديش لي زيدي اون تيت مي فوالا جو فولي جوست بارطاجي مون اكسبيريونس افيك فو بالك انا نسيت عفايس دوكا جو سي با مي فريمون سي فو فولي سافوار quoi que ce soit par rapport à ce sujet n'hésitez pas à me dire dans les commentaires inchallah répondez les commentaires كامل
وان شاء الله تكونوا امور فتوا عليها شويه ولا قدرت نفيدكم بكلكو ديتاي سورتو لي جون في اللي كانوا قدي ولا راهم اونسيان قدي باسكو جو كومبرون tout à fait j'étais comme vous وما كان على بالي بوالو و j'avais peur mais sachez qu'il faut pas avoir peur هذه حاجه تاع ربي و on est des femmes fortes. Sinon tout simplement vous pouvez m'envoyer des messages sur mon Instagram comme d'habitude. N'oubliez pas de s'abonner sur ma chaîne et d'activer la cloche. Sur ce on se dit à très bientôt. Gros bisous. Bye.